بہاولپور۔ اڄ اساں ویندے پئے ہیں کرکٹ کھیݙݨ نال شعیب حسن، حسن خان پٹھاݨ، جیڑھا کہ تساں روز ݙیہدے وے میݙے نال یوٹیوب چینل دے اتے۔ تے اڄ ݙیہدے پئے تساں موٹر سائیکل دے اتے۔ بڑا مزہ کیتی آندا۔ تے اساں ویندے پئے ہیں سرگاݨی دے اتے میچ کھیݙݨ۔ میچ ٻہوں امپورٹنٹ ہے۔ فار بازی تو یعنی کہ میچ ہے۔ تے تہاکوں ݙکھیندے ہیں ساری صورتحال میچ دی تے کارکردگی شعیب دی۔ لیکن انہاں دعا کرائی تے پاسے کر تے اللہ تے آرام آ ونڄے۔ چا تاں ہک کوڑ ماری آندا ہے۔ شامی اے آکھسی کہ نہیں، بس درد کونا آئی، سینے فرنٹ ہے۔ اے ہݨ شامی پتہ لڳسی۔ 7 بجے پاون دی آکھا میں ٹھیک ہاں۔ اے اساں گراؤنڈ والے پاسے پہنچݨ آلے ہیں۔ ایکوں آہدن سرگاݨی، اے وستی دا ناں ہے۔ اے چنڳا وݙا میچ ہے نا۔ بچ ڳیا متھا تیرا۔ متھا بچ ڳیا۔ سگنل آن کر۔ سفر پہلے ویڈیو کوں تے پڑھا کے نا۔ حال تو بھائی کوئی ٹیم کو۔ چھتری تو آیا توں۔ اٹکدا کتھے؟ بریک تاں مارݨ ݙے موٹر سائیکل دی۔ تیرے رکشے توں زیادہ سوہݨا رکشہ کھڑا۔ کیڑھا؟ ہاں، ہاں، سبحان اللہ۔ صفائی دے وچ۔ کیڑھا؟ اڳلا ٹائر سا صاف ہے، ٻیا کیش ہی نہیں صاف۔ ٹھیک ٹھاک۔ ہاں، سب سائیں خیر، ٹھیک ہو؟ ٹھیک ہی ہے۔ طبیعت صحت ٹھیک ہے؟ کدھر پئے؟ یا ݙیکھݨا ہے؟ لازا آ وڑدے ہیں، دکان توں لازا ریسٹ کر کے اساں چل لازا۔ ہاں، ہاں، فریش فریش تھی آ۔ خان ہݨ تو اتھاں بس۔ اتھاں فی الحال بند۔ شعیب حسن توں۔ دی ٹیم آ گئی۔ تہاکوں اساں گراؤنڈ دا معائنہ کریندے ہیں۔ ہک، کتنے ٹیماں آئیاں کھڑیاں؟ پنج ٹیماں تے ݙو ݙو، ترے ترے اووراں دا میچ کرا۔ ݙو ݙو، ترے ترے دا کرا۔ ٹاس تھی ڳئی؟ جی ہاں۔ کیندا کیندا میچ؟ میچ سفیر ہوݨ دا تے او بدری ہوݨ دا۔ اچھا، سفیر کے ٹیم کتھوں دی سفیر؟ سفیر سرگاݨی۔ سرگاݨی تے بدری ہوݨ نوتک؟ ہاں، نوتک۔ تے بھائی کیا کو؟ بھائی صاحب کو سرگاݨی۔ اور جیڑھا میچ کریندے پئے؟ جی ہاں۔ اچھا، ٹھیک۔ حسن خان، اوئے، لائن تے ڄلوں۔ آ کے تے لائن تے ڄلدے۔ اے ساری وستی نوتک دے نال اے سرگاݨی، انہاں تے اڄ کجھ میچ ہے پنج ٹیماں دا۔ نوتک دی ٹیم ہے، سرگاݨی دی ٹیم ہے تے باقی ترے ٹیماں پتہ نہیں کتھوں، پنج ٹیماں دی سیریز ہے تے او میچ تہاکوں ݙکھیندے ہیں تے انہاں نال گپ شپ وی لیندے ہیں تے حسن، اے ماما کے بھی، اوئے ماما خادم سرہاݨے ٻیٹھے حسن۔ تے نہ تیکوں میں منت کیتی۔ نہیں یار، پر کچھ نہیں یار۔ پر ویڈیو چلا تو صحیح۔ کون کون ہو ہن؟ کون کون میں پہ؟ اوپنر۔ اوپننگ ویندے پئے نا اصغر اینڈ ممتاز۔ بیٹنگ کرو۔ اصغر کہہ رہا؟ کون لڳے؟ غزنی تے ہو۔ تے ݙوجھا۔ ٹھیک ہے، صحیح، بس ٹھیک۔ سیکنڈ۔ سیکنڈ۔ تھرڈ ہے ویسے۔ تھرڈ توں۔ وجہ۔ وجہ۔ تے او نہ آوے وچ۔ میں اوندی منت کیتی۔ او بس نہ آوے تاں ٹھیک، اوندا منہ ہی جو سارا سوٹ وچ تھی سوٹ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جناب؟ ٹھیک ہے؟ ٹھیک۔ طبیعت ٹھیک ہے؟ توں کھیݙے نہیں رہندا؟ اس لیے تیرے میں سݨی ہے تعریف۔ اتھاں امام دی گھر۔ پنج چھ چھکے مار ڳئی سر۔ چار چھکے مارے ہم، چار۔ ہاں، ہاں، چار چھکے تھولے۔ ایہو کجھ ہوندی ہے۔ کل نا، اے شعر ݙسا ݙے۔ چلو ٹھیک ہے۔ میں ناں پہچاݨ، ہو سکدا ہے ولاگ جو ہے نا۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ اس وار ہوتا نا، حسن خان چلائی ٻیٹھا ہے موبائل، اوندے تے نا 32 سکوئر چاہیدے ہن، چھی بال۔ تے ہک چھوہر جیہاں کھڑوتا ہے۔ چار چھکے توں کٹھے مار ݙتے نا۔ ٹھیک ہے۔ تے اتوں ولا نا ݙو سکور دھارے نو۔ سکور یعنی کہ ݙو وچ، ݙو ترے نو ہن، فری ہٹ ہن۔ ہاں، او لیکن 32 سکور چھی بالاں تے ٻہوں اوکھا ہے۔ نہیں کھیݙے کل اپݨی گیم لڳسی۔ لیکن اے ݙو ترے سکور دھارے ہن۔ ہکا بال مس تھئی ہے تے جیت ڳئے۔ ہاں، کیچ چھٹ ڳئی۔ فیلڈنگ، چلو فیلڈنگ کر لو۔ ٹھیک ہے، بیسٹ آف لک۔ تساں کیڑھا کم کریندے وے؟ لاہور؟ یار، اے چیزاں تاں نہ ݙیکھو، چلو موبائل بݨدے، والٹ بندہ نہ ݙیکھے۔ ہر چیز۔ اے کیہو جی والٹ کیتی ودا ہے؟ اتنا چھوٹا ہوندا والٹ؟ بس اے راہی۔ اتنے وچ تاں 10 روپے نہ ہوتا۔ ہاں، تے ایندا مین والٹ موبائل چھوٹا تاں بھائی، موبائل چنڳے بھائی چھوٹے۔ سارا او اوندے نال صلح تھی ڳیا، ہݨ ساݙے نال کھیݙ۔ جیڑھا تہاݙا ہے، ساکوں تاں نہ پتہ بھئی جھیڑا یا صلح ہے۔ یار، تساں نہیں وے یار، ہک چلو بس، ٹھیک ہے، ٹھیک ہے بس۔ اوئے بھڑا، توں اوور کرا کے نے۔ پلیئر، پلیئر وردی کونی ہوندا۔ کھیݙݨ ݙے۔ ارے دادا، سارے مخالف کوں وݙا پلیئر کھیݙا کر۔ میکوں کیشے دا ݙا آندا بھڑے۔ متی، اس چھوڑ دی ویڈیو نہیں بݨا۔ ٹھیک ہے نا، بݨا۔ لا دے لینا۔ اوئے، لا، لا۔ جی؟ اچھا، چلو یار، میں ٻہہ ویندا، خیر ہے۔ کھیݙو۔ او جیڑھی ٹیم شیبا نہ کھیݙے، ولا حق بولنگ کرے۔ او رولے والی ڳالھ ہے نا، او ہٹ ٹائم انہاں دا جیت ہوندا، تساں انہاں دی ڳالھ منو۔ او یار، کھیݙو، میں ٻیٹھا۔ اوئے، وکٹاں چیک کر۔ اوئے۔ اوئے، ایݙا وݙا میچ ہے تے وکٹاں انہاں دے چیک کرو۔ اے جی انہاں دے وکٹاں ݙیکھو سب توں پہلے پہلے۔ ہاں۔ او مورا 50 روپے دے وکٹاں تاں گھنو آ تاں مل۔ مورو فائدہ۔ بال چیک کر تے چلائی۔ ساکوں ݙسو، اساں تاں نہیں چاہندے وکٹاں پئیاں فضول اتھاں۔ مارا موٹر سائیکل تے ہک بندہ لڳا ونڄے چاہیے آوے۔ کیڑھا 10 منٹ، پنج ٹیماں تے سیریز تے وکٹاں ݙے۔ تے او عامر چوا وکٹاں اے۔ لائیو چلدا پیا بھیڑا۔ کیمرہ مین ممتاز شام آیا کھڑا۔ اوور تھرو سکور ہے۔ آؤٹ ہے۔ کون ٹچ؟ مینوں پتہ سی بمپر ہے، میں ویسے۔ میں بال تلے لڳا، بلہ تلے لڳا، بال۔ بہت اچھے۔ حسن خان۔ وکٹ ہری نہیں کھڑی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ کیچ ہے۔ رئیس آپ ہیں۔ بہت اچھے رئیس ہیں۔ ایندا مطلب ہے بھئی تیرا کل تک تھی حالی تے تھیندا کھڑا ہے، انہاں نہ کنیکٹ تے رکھیا، نہ ڈسکنیکٹ تے رکھیا، حالی بخالی ری کنیکٹنگ تھی۔ یار، ٻہوں اچھا ماحول ہے نا نکے نال ہے۔ نہ، نہ، انہاں دا سکور ٻہوں تھوڑا ہے۔ اے نکی، اے نکی چھوہر، اے نکی کھڑی ہک وار۔ توں فیلڈنگ نہ کریسیں شعیب بھائی۔ او کھیݙا نہیں رہے بلوچ۔ بلوچاں کوں ݙیکھ۔ کتنا سکور؟ ہیں؟ اوئے اکرام، اوئے، کتنا سکور ہے؟ جیڑھا کیپر کھڑا نا کہیں۔ اصغر، اوئے، کتنا سکور ہے؟ 35؟ 3 اوور 35 سکور۔ حسن خان، 3 اوور 35۔ اوور they مارے۔ اسامہ لڳا کھڑا ہے اوور تے۔ اوئے، توں دھاندا کھڑا کپڑا نا۔ ڈٹھا کی؟ کیویں ڈٹھا ہے اوئے؟ تلکا کی؟ صبر کریں، صبر، صبر ہے۔ اوئے ہوئے، بڑا افسوس تھیا یار۔ او جوڑ کے دھا پو۔ اتنا ویٹ ہی کریسی آندا ہے، ہر بال تے کمریسی۔ اوپر بھی ہوں کھیتا جے آگے کھیدا ہے۔ آدھے پچھے بال دے۔ بال تے دیکھنا میں۔ اسامہ۔ ہاں۔ اے انہاں دا اٹیک ہے، سارے لڳ سڳدے۔ ݙو چھکے۔ مرے تھوڑی زور لا کے مار اڳاں۔ شعیب حسن ݙو چھکے پئے ڳئے۔ بولنگ کراویں یار۔ تنی تو انہاں دے طرفوں کہ بی ٹیم دے۔ ہاں، رزلٹ ٹھیک ہے یار۔ ایݙا حالانکہ موبائل ایݙا مہانگا کوئی نہیں، 12,000۔ اچھا، اگر تیکوں ویوراں دا سپورٹ کیتا، سبسکرائبراں دا سپورٹ کیتا تاں تیرے۔ اے ہک واری پڑھو نا۔ تیکوں میں کیا آکھیا؟ تیکوں میں کیا آکھیا؟ اے تاں 18 سکور تیکوں لڳ ڳئے۔ اسامے کوں ترے بالاں دا ترے لڳ ڳئے۔ اے کجھ بلا دے منہ کھلویندا ای او۔ کیس طرح ہے؟ منہ ہی تاں کیویں تھیا ہویا جیویں غریب دی تنخواہ ماری ڳئی ہے۔ اے چھکا ہے۔ اچھا، جیویں رزلٹ سام سنگھ دا آندا ہئی نا، او برسیم دا فوٹو چھکا ہاسے، اونویں رزلٹ نہیں آندا۔ حق ہݨ ہردے پن۔ 35۔ اساں جݙاں آئے حق ہݨ ٻاہر تھی ویندے۔ 35 اوور سکور بݨے 3 اوور۔ تہاݙا کیا نام ہے؟ کہ تساں نہیں ویکھے تے؟ نہیں تاں تھک بھائی۔ پنج ٹیماں آئیاں، ٻئی ٹیم آ۔ مطلب کہ میچ مکے دا۔ حسن، میرے تے اعتراض لایا تیں؟ میرے تے اعتراض لایا؟ اڳے او کاشف دی ٹیم وچ حسن اعتراض لایا۔ اعتراض پتہ کیوں لڳا؟ ایں پہلے آ کے ݙسا بھئی ٻہوں تیز کھیݙا۔ کہاں آ کے ݙسا؟ تاں حسن ݙسے۔ بڑا میرے کوں تے نکے نکے چنڳے کھیݙے۔ شعیب تے اعتراض تیرے تے لائے۔ پتہ کہ ہک بندہ اعتراض کیا تے لاوݨا چاہیدا اڳلے نا۔ پلیئر اعتراض نہیں لاوݨے۔ ایویں ڳالھ ہے، اڳلے دادن ٹھیک ہے، کھیݙو۔ ہالی نے کتنیاں بالاں پئیاں؟ کتنے چھکے مارے نے؟ فضل شاہ ہوݨی اس ٹائم مشہور ٹیم ہئی حسن خان، جنہاں اساں کھیݙے ہاسے۔ قسم سارا ٹورنامنٹ دا اساں انہاں نال منگ کے میچ کھیݙے ہاسے۔ تے ساکوں فضل شاہ ہوݨی نال میچ۔ تہاکوں پتہ ہے ٻنہاں کول ہار ویسوں تے انہاں کول ہار ویسوں، ٹیم تاں چنڳی کھیݙوں۔ چنڳی ٹیم نال کھیݙوں۔ جیت ونڄو تاں بلے بلے تھی ویندی ہفتہ کھن۔ ہے نا؟ جیت ونڄو تاں ہفتہ کھن بلے بلے چنڳی تھی ویندی۔ جی، جی۔ جیت ونڄو نا، ہفتہ کھن بلے بلے چنڳی تھی ویندی ہے۔ ہاں، وݙا سیٹ ہے۔ ہاں، وݙا سیٹ ہے۔ ہار ونڄو تاں اساں تے وݙا سیٹ ہے۔ ہارنا تاں ہاسے۔ مقصد ہار ہے۔ مقصد ہار ہے۔ وکٹاں چیک کر لینا۔ وکٹاں دے ڳئے۔ وکٹاں کائنی۔ اڄ تاں وکٹ کوں بال تاں کوئی لڳی۔ 200، 300 روپے انٹری ݙیندن، اے وکٹاں ہن۔ واہ بھائی واہ۔ اتنی شارٹ پچ بال۔ میں اپݨی بݨاوݨی پئی، لوکیں دی بݨاوݨ آیا ٻیٹھا۔ سارا دی موبائل چارجنگ تے لڳا رہی ہے۔ حسن خان، توں چپ ہے یار، خیر ہے؟ سپورٹ توڑ ݙے کیا؟ نہیں، کوئی ڳالھ تاں کر۔ فالوور تیرا انتظار کرݨ دا۔ بولنگ ݙیکھ کے ادھ پچ تے ٻاہر سٹیندے، او اتنی لو۔ تاں تے ہر میچ ہاردے۔ ہر پہلا میچ ہی ہار ویندے، باقی اڳاں بعد ݙیکھ۔ شوق انہاں کوں ڈھیر ہوندا ہے۔ سکور ہی تاں تھوڑے، 35 کیش ہیں پچ تے۔ تے 35 کیش نہیں تے بولنگ انہاں دی اڄ تاں انہاں واسطے تاں 100 تھوڑا ہے، 300۔ اوپر آؤٹ تھی ڳئی۔ اس سے پہلے اوور۔ میچ ختم سر۔ اور یہاں پر پہلی اننگ ختم۔ ہاں، بس۔ اے سرگاݨے دے اتے میچ ہے جی۔ پہلی ٹیم ساری نوتک دی ہار ڳئی ہے۔ ݙوجھی ٹیم دا میچ شروع تھیوݨ والا ہے۔ ساکوں کیڑھا پتہ وے توں نیٹ تے آ ڳئی ہیں۔ اوئے شیخ دی کون ہے؟ ہک کھڑا ہے۔ اساں یار ہفتہ تھی ڳئے ٻیٹھے، انہاں اݙوں نچی آیا، کہیں ویلے کݙے ویندا پئے، کہیں ویلے شادی ہوندی، کہیں ویلے کوئی کم، اساں ٻنہاں نال میچ نہ رکھدے، انہاں اݙوں ہفتہ تھی ڳئے۔ میں کافی پریشان ہاں، جو وی پی این چلدا نہیں۔ شادی ہے، میرا ذرا اصل خراب تھی ڳئی ہے۔ میری ٹیم پوری ہے۔ اچھا، میں ݙیکھاں رابطہ کرینداں چھوہر نال واسطے۔ میکوں حیرانی ہے بھئی انہاں دے وکٹاں ݙیکھنا، پنج ٹیماں دی سیریز ہے۔ پنج ٹیماں۔ اچھا، تے وکٹاں دا رزلٹ چیک کرو۔ کھوکھر آیا کھڑے ہیں۔ ہاں۔ کھوکھر تے کالا نیٹ ݙیکھݨے پیا۔ آیا چلو۔ ویڈیو کال کرو۔ ہاں، مچ دے۔ سجا ہی چھوڑ دے کلاس دے۔ بس، سوہݨا کھیݙے کر۔ ادلو بات ہے۔ صبر، صبر، ہالیں۔ خوبصورت منظر نال نال بولݨ۔ بہت ہی دلچسپ اور خوبصورت نکی نہر کا منظر۔ نکی نہر کے ساتھ ہے ہمارا میچ، جو ٹیمیں کھیل رہی ہیں۔ دلچسپ اور خوبصورت ماحول۔ نوتک دی ٹیم میچ ہار ڳئی ہے۔ نوتک 35 سکور بݨائن اور سرگاݨی ٹارگٹ کوں چیز کیتے اور آپ کر کے لڳے ڳئے۔ So no ball is a call. اوئے شیبا، کھیݙدا کانا پیا؟ ایں ٹیم دی طرف کھیݙ کے نہیں، بے مطلب۔ کوئی کو نہیں کھیݙدا۔ سارے بندے چل ہے۔ بس کرکٹ دی چاہت تے گیم اچھی ہو۔ حسن، کیڑھا سیٹ ہے؟ کیڑھا موبائل ہے؟ ویوا۔ اوئے شیبا۔ پیسے کتنے نام؟ کھیݙدا کانا پیا؟ چلو نیٹ تے۔ او کرو نہیں، آکڑ میں گیم کھیݙدے۔ بس، ہار کے او لڳدا اپݨی گیم دے۔ اتنا تیری کوئی پرائیویٹ نہیں اپݨی۔ پنج جگہ کوں پکے۔ پنج پرائیویٹ جگہ یا سچی جگہ۔ سجا صبر، ایندی بیٹ ݙیکھ یار۔ انہوں پیدل جی۔ ہاں، تو پیدل ہے، صحیح ہے۔ میچ شروع۔ نوتکی دوجی ٹیم کا میچ۔ دوسری ٹیم کا میچ شروع، نوتکی دوسری ٹیم کھیل رہی ہے۔ B team. اڳوں کھیݙݨ کیڑھی ٹیم پروں؟ کاشی 11 نوتک بمقابلہ گجگاہ۔ ہاں، کاشی 11 نوتک اور گجگاہ۔ بمقابلہ گجگاہ۔ بمقابلہ گجگاہ۔ طارق ہے بولر۔ طارق ہے بولر۔ کاشی ہے بیٹ۔ اور کاشی ہے بیٹسمین۔ کاشی جو کافی اچھا کھیلتا ہے۔ تین اووروں پہ مشتمل یہ میچ۔ ترے اووراں تے میچ ہے مشتمل۔ طارق آئے، امپائر کے ساتھ گزری، بال کی وائیڈ، امپائر کی اور بال وائیڈ۔ اور ری پلے دیکھیں، ری پلے تو سچ نہیں دکھاندا موبائل۔ ہم سرگانی میں کافی کرکٹ کا پرجوش ماحول۔ پچ ٹھیک بݨائی نے، پکی پچ ہے نا؟ پکی پچ۔ گوݙے پر بال لڳی، لیکن پیڈ پر نہیں آئی۔ پچھاں وکٹ دے اتوں کڑ کاشی اے، وکٹ دے اتوں کڑ ونڄ۔ وکٹاں تے اعتراض کیتا، وکٹاں آ ڳئین بھائی۔ انہاں میݙا آکھا منا۔ میں کہے پنج ٹیماں دی سیریز ہے تے وکٹاں مڑ ہن کون۔ میں موٹر سائیکل گھناں تو میرا موٹر سائیکل چاہیے۔ اوئے سلو، اے ہݨ بال ہن ٻالاں واسطے۔ ہاں۔ اے بولنگ ݙٹھی وی ہے، شو تے کھیݙ سڳدو۔ اے چھکا ہے متی۔ چھکا تاں نیڑے ہوئے کبے دا۔ باؤنڈری دی ڳالھ۔ اے چھکا ہے جی، اے۔ اے چھکا ہے، اے پار تھیا تے چھکا۔ اب کھڑا رہویں، کھڑا رہویں، کھڑا رہویں۔ کھڑا رہویں۔ شعیب، تک ویڈیو لوڈ تھی تھی؟ جی۔ تک میں ویڈیو لوڈ تھی تھی؟ چھکے اچھے کھیݙ ڳیا تاں لوڈ پوسی۔ چلو سپورٹ کر اپݨی ٹیم وی تیری۔ کافی اچھی بولنگ ہے گجگاہ کی طرف سے۔ مرے نال انٹر آ کا کر مرے۔ بس میں کر کمنٹری کرنا کرنا۔ میں انہاں کول میچ ݙکھیندا پیاں بس۔ کافی اچھی بولنگ گجگاہ کی طرف سے۔ ہاں، گجگاہ دی بولنگ اچھی۔ نہیں پتل بولنگ۔ او۔ بال بال بچ ڳیا بیٹسمین۔ پہلے اوور کے اختتام پہ سکور۔ کتنے سکور؟ حسن، سکور پہلے اوور کے اختتام پر۔ کاشی، سکور کتنے نے؟ 9۔ 8۔ 10۔ سکور۔ 10 سکور۔ اے اوور چنڳی کاشی ہوئی۔ 9۔ 9۔ اے پچھلے اوور والی کسر ہی۔ Wide ball. Umpire ولا اشارہ کر۔ او بدری ہݨ کافی پریشان ہو کے جا رہے ہیں۔ ابھی تک گجگاہ والوں کی کافی بہترین بولنگ کا مظاہرہ، بیٹسمین کو کھل کے نہیں کھیلنے دیتے۔ ہاں، گجگاہ۔ بولر نے پہلی بال نو کرائی اور دوسری پر شاٹ مارا۔ کاشی الیون کے کپتان کاشی بیٹنگ پہ۔ شابا کاشی، آپ ٹیسٹ بچانے تو نہیں آئے؟ شعیب حسن جو آئے تھے، ان کو موقع نہیں دے دیا گیا، ان پر اعتراض لگ چکا ہے۔ اور مجھے تو سچویشن یہاں نوتک کی دوسری ٹیم کی بھی گمبھیر لگ رہی ہے۔ دونوں ٹیمیں گھر کی طرف، ایسا نہ ہو کہ رواں دواں۔ حسن ہمارے ساتھ اور او، بڑی افسوسناک بات، بڑے کاشی بولڈ ہو گئے۔ بہت ہی افسوسناک خبر، کاشی بولڈ۔ کاشی کو بولڈ کر دیا گیا یہاں پر۔ توں روٹی دے ٹائم تے آسیں؟ حسن، توں روٹی دے ٹائم تے آسیں۔ چامو کا خوبصورت چھکا۔ او، بہت ہی عمدہ شاٹ۔ چامو۔ چھکا۔ پیلی شرٹ والے جا رہے ہیں بال کو اٹھانے کے لیے۔ چامو کا کافی دور بال، کافی دور۔ چامو کا خوبصورت چھکا۔ ایک ہاتھ نال کیمرہ۔ کیا تھا؟ چامو۔ چامو کا بہت ہی خوبصورت شاٹ۔ چامو کافی ڈینجرس بلے باز مجھے لگ رہے ہیں۔ بولر ابھی رننگ پر دوڑ رہے ہیں۔ یہ بال کرائی اور یہ بیٹسمین، یہ وائڈ بال۔ وائڈ بال۔ اتھاں تک اوکے۔ تے ٹھیک ہے، سارے اصل جتھاں سارے نظر آندے پئے ہن۔ ٹھیک۔ کاشی الیون کا سکور۔ چامو کا ایک اور چھکا۔ خوبصورت شاٹ اور چھکا۔ لگاتار ݙو چھکے چامو کے۔ انہاں دے سکور چنڳے بݨ ڳئے۔ نہیں بݨے حال۔ اے کاشی اوئے، اوور کتنے؟ ترے ترے؟ نہیں، واہ، ٹھیک سکور ہے۔ آخری اوور ہے یار۔ آخری اوور ہے۔ آخری اوور ہے، کم از کم 18 رنز لڳے لازمی۔ اور یہاں پہ تو کافی لیجنڈ کرکٹر آ رہے ہیں۔ اوئے، 18 رنز کرو ایں واری۔ نہ، 18 رنز کرو ایں واری، لازمی۔ شاباش، شاباش، سکور کرو، سکور۔ اے بولر کتھوں منگایا نا؟ مجھے تو یہ اسلام آباد۔ بولر دی بڑی سیٹنگ ہے متی۔ ہاں۔ دیکھتے ہیں یہ کہ کیا۔ ہاں، گجگاہ دا اے نہیں لڳدا۔ گجگاہ والا کا کوئی رشتہ دار؟ نشان لیندا پیا ہئی۔ شعیب اختر کی طرح پیچھے سے دوڑ کر۔ وائڈ بال کا اشارہ۔ او! اور سلو کی ناقص امپائرنگ۔ او شعیب بھائی، سلو کی ناقص امپائرنگ۔ ہاں۔ سلو بھائی کی ناقص امپائرنگ۔ اور یہاں پہ سلو کی ناقص امپائرنگ کا سلسلہ جاری۔ او، رن آؤٹ ہو چکے ہیں۔ حسن، لٹل ماسٹر حسن۔ کافی منجھے ہوئے پلیئر حسن۔ کسی دور میں اس نے مدثر کو ٹائم ڳیا نا۔ حسن دی نا ٹائم ڳئے۔ ٹائم پر پک کرتے ہیں بال کو۔ حسن، ایک ٹائم تک اس نے مدثر کو پانچ چھکے اور ایک چوکا جھاڑا تھا۔ قسم ہے؟ ہاں۔ پانچ چھکے، ایک چوکا؟ ہاں۔ اس کے بعد مدثر کا کیریئر ختم ہو چکا تھا۔ شاباش چامو۔ اچھا خان اوئے، کل جیڑھا اساں ݙیہدے ٻیٹھے ہاسے میچ، ہک اوور 32 سکور چاہیدے ہن۔ ہیں؟ چامو۔ او، ویری گڈ۔ کیچ تھی ڳئی۔ تو چار چھکے۔ شاباش حسن، شاباش، شاباش۔ چار چھکے تاں جھڑن نا، چار چھکے۔ ہاں۔ ہیں؟ صرف گیند کوں ݙیکھ، بیٹ تلے ݙے۔ ترے چھکے مارن، چار۔ حسن، سدھیاں بالاں نے، سدھیاں۔ ہاں۔ ویری گڈ اوئے۔ اے نا، قسم ہے، اے نا کوئی چنڳا۔ بال لائن ٹپ ڳئی ہے۔ اچھا، جیڑھے انہاں دا کیپٹن اوپنر آئے نا متی۔ ہاں۔ ممتاز بھائی جیڑھا کیپٹن اوپنر آیا ہے، اوندی جاہ تے حسن کوں بھیڄا۔ اچھا۔ جی ہاں۔ شابا حسن، شابا۔ حسن دی ویڈیو۔ چھکا پکا ہے تیݙا۔ واہ، واہ۔ حسن اچھا کھیݙا۔ چار چار چھکے۔ ایکوں اوپنر بھیڄݨا چاہیدا، مہاجر۔ شابا، شابا۔ او جیڑھا کوں نہیں بھیڄا، کتنے بالاں مس کیتے۔ ہاں، او کپتان ہے انہاں دا، اس ڳالھ واقف ہے۔ او ہی کپتان ہے؟ اچھا۔ نہیں، ضروری نہیں جیڑھا کپتان ہووے، او ہی پہلے آوے۔ جج کریں اوئے، باؤنڈری تھیسی آ۔ کوئی او کونی، بیٹ دے تلے بال ݙیندے۔ پیس ہی کونی۔ وائیڈ۔ درگاݨی کا یہ ماحول، پانچ ٹیموں کا ٹورنامنٹ۔ بہت ہی زبردست ماحول، پرسکون۔ ہمارے ساتھ سابق ٹیسٹ کرکٹر شعیب حسن بھی موجود ہے۔ اور ایک اور چھکا حسن کا۔ ݙیکھو کوئی بال مس کونی۔ ہاں۔ ایہ تاں ترے بالاں کھیݙیاں سی، ترے باؤنڈریاں۔ ہاں۔ ہک چھکا، ہک چوکا۔ ݙو چھکے۔ ݙو چھکے، ہک چوکا۔ مارے چبا مارے۔ پہلے تک میں آکھیا پہلے ونڄ توں۔ کون نہیں آوݨ ممتاز کا اعلان حسن کے لیے 20 ڈالروں کا۔ اور ایک ٹائم کی سبزی۔ ہاں، ایک ٹائم کی۔ مطلب 100 روپے دی لڳدی ہے۔ ہاں۔ ایک ٹائم دی۔ ایویں نہیں؟ ہاں، ایک ٹائم کی سبزی اور 20 ڈالر۔ گوبھی 110 روپے۔ ہاں، گوبھی 110 روپے کلو ہے۔ ننھا منا بچہ بھی آ گیا، اس پر تھوڑے جے کیمرہ لائیں۔ اس بیچارے کے ابھی تک نظر کا مسئلہ ہے۔ کیوں فوت نہیں ہوا؟ پب جی تو زیادہ نہیں کھیلتے ہو؟ پب جی کے مریض پاکستان میں روز بروز بڑھتے جا رہے ہیں۔ حسن ٹارگٹ ہوئی۔ نہر کا خوبصورت نظارہ، کیا خوبصورت پرفارمنس۔ سکور ٻہوں ہے اگر پہلا اوور چنڳا مریندے وے۔ کتنا سکور ہے؟ 42 کرݨے ترے۔ حبیب خان انفٹ ہے۔ انفٹ ہی راضی۔ اڄ انفٹ ہے حبیب۔ اور ٹیم میں اختلافات۔ ٹیم میں اختلافات۔ حبیب خان جو کاشی 11 کا اٹیکر بولر ہے، کسی وجوہات کی وجہ پہ بولنگ پہ نہیں آ رہا۔ اس میچ خان تو کیا تھا، میچ جیتسن ہرسن۔ سکور کتنے 9 تک کا؟ کتنے سکور ہیں شعیب بھائی؟ 42 دا ٹارگٹ۔ 42 بݨاوݨا ہے۔ 42 دا ٹارگٹ، میچ کافی ٹف ہوگا۔ اچھا۔ اگر پہلا اوور جو بھی ڈالے گا وہ پہلے اوور میں اگر نوتک والوں نے 7، 8 سکور دیے تو پھر گجگاہ کے لیے مشکلات۔ پہلا اوور کا کون کرانا پیا؟ بہرام ہے اوور پر۔ بہرام؟ زین ہے، زین۔ ہاں، زین۔ زین۔ جو پنجتنی کا کافی عرصہ ان کے ہاتھ میں اٹیک رہیا۔ زین۔ زین دی اچھی بولنگ ہے نا؟ حسن اوور کراندا رہندا؟ حسن ہی کریندا اگر کران۔ جی، کون سا موبائل آپ نے لیا؟ دکھا۔ ادھر آؤ اے ان کی بابا۔ اے نا کالا۔ کافی شرمیلے لڑکے ہیں، یہ ویڈیو میں نہیں آنا چاہتے۔ فالوور ان دی ڳالھ محسوس نہ کرائے، یہ ویڈیو نہیں آنا چاہتے۔ سو زین ہے بولر۔ دیکھتے ہیں۔ ٹھیک ہے۔ یہاں پہ اگر نوتک والے ٹائٹ بولنگ کرتے تو میچ کا نتیجہ کچھ اور ہی ہو سکتا ہے۔ ممتاز شام، زین آئے بولنگ کے نشان پہ۔ نو بال۔ کہیں تو بالاں پھڑدی ہیں۔ یہی بولر تھا، یہی انداز انہوں نے پنجتنی میں بھی اپنایا تھا اور آج یہاں بھی وہی لائن و لینتھ۔ بڑی ٹیم میں کھیل کر پھر بھی اس کا عقل ٹھکانے نہیں آتا۔ Another no ball. اے تاں کم خراب کریندا پیا۔ کیا وجہ ہے، بیٹسمین کو قتل کرنے کا ارادہ ہے؟ ایکسٹرا پیس کی۔ حسن۔ حسن۔ فائنل نہیں تھیندا سلو۔ او، یہ بھی نو بال بݨدا ہے۔ بہت ہی عمدہ شاٹ۔ ایک بال پہ 9 سکور۔ حسن کی ٹیم اس وقت مشکلات کا شکار۔ اوئے سلو، نو؟ یس، نو بال آئی۔ ناقص امپائرنگ یار۔ ابھی تک فری ہٹ ممتاز، ایک بال بھی نہیں اور 9 رن۔ کیچ۔ اور آؤٹ تو ہے لیکن فری ہٹ آئی۔ بٹ فری ہٹ آئی۔ Change the pace. ایک بال اور 9 سکور۔ ممتاز۔ ایک بال 9 سکور۔ ہاں۔ یوٹیوب پہ تہلکہ مچانے والا ممتاز شام کا یہ چینل۔ میں تاں نہیں لڳدا کہ بھئی جیت ویسے۔ کیچ۔ حسن۔ ہاں، ہاں، ہے۔ حسن۔ بلے دے کھڑکار چیک کر۔ حسن کیپر ہے۔ میرا چھکا۔ بڑی بال کڈھیندے ہے۔ بال پیس بال کڈھیندا ہے۔ بلکہ واتی دے پیراں دے وچ بال ہے۔ پچ تے نہیں سٹیندا۔ اے فل ٹاس بلے اڳلے پیراں دے۔ دو بالاں، 12، 15، 16 سکور ہے تقریباً دو بالاں۔ کیا خاک جیتے گا کاشی الیون؟ ذرا جیسے ہو بھائی۔ اوئے ناقص امپائر۔ تہاکوں ݙکھا رہے ہیں میچ جیڑھا پنج ٹیماں دے درمیان تھیندا پیا ہے۔ سلو جنہوں نے پانچ بالوں پہ اوور they دیا۔ یہاں پہ مناظر آپ دیکھ رہے ہیں ناظرین، کافی خوبصورت۔ یہ دیکھیں مناظر نہر کا، بہت ہی نہر کا تر و تازہ پانی، بالکل۔ صاف پاݨی تاں نہیں، پیوݨ دا نہیں۔ ہاں، تر و تازہ۔ ٹھڈا آکھ سڳدے، ٹھڈا۔ ممتاز شام، خیال رکھیں نا تو موبائل پاݨی سے۔ یہ نام ہے۔ یوٹیوب کھولݨ سے پہلے تیرا یوٹیوب بند ہو۔ ممتاز شام۔ انفینکس کا سیٹ ہے ان کے پاس، 25,000 اس کی قیمت ہے۔ ولاگز، ممتاز شام ولاگز شام۔ یار چینل سبسکرائب لازمی کرائے، میں تہاکوں ہر قسم دی ویڈیو میں تہاکوں ݙکھیساں رہندا۔ ولاگز دیاں، شادی دا پروگرام ہوسن، کوئی خوانی دا پروگرام ہوسی، خیرات دا پروگرام ہوسی، کوئی محفل موسیقی ہوسی، محفل نعت ہوسی، جلوس ہوسن، مجلس ہوسی، ہر قسم دے پروگرام جتھاں جتھاں ہوسن، انشاءاللہ تعالیٰ تہاکوں ݙکھیساں رہندا۔ لیکن اے نال نال تعاون کریسو رہندا۔ نال ہی ہن میرے دوست حسن خان پٹھان۔ واہ چھورا، کیا درد ہے تیری آواز میں۔ یہ میں نے کیا کیا؟ وہ کیا، یہ کیا تھا؟ ہارون، یہ میں نے کیا کیا؟ ہارون، مجھے معاف کر دو، یہ میں نے کیا کر دیا؟ ہارون، مجھے معاف کر دو، یہ میں نے کیا کر دیا؟ ویڈیو چ آوݨا چاہندے؟ نہیں آوݨا چاہندے؟ اس بچے کو آوݨا چاہندے اتھاں آ کے۔ کہیں دا پتر ہے؟ بلوچ ہے۔ کہیں دا پتر ہے؟ اتھاں آ کھڑو اے۔ اس معصوم بچے، دو ننھے منھے بچے۔ ادھر آ جا۔ ہاں، گونگا۔ گونگا ہے؟ ہاں۔ اے گنگے توں؟ گنگے؟ زبان کون؟ میں الواساں۔ توں گنگا تاں نہیں؟ اے کون تیݙا؟ کتھاں گھر تیݙا؟ کتھاں گھر؟ سرگاݨی تے؟ تیݙا؟ سرگاݨی تے گھر ہے شودا۔ اے شودا گنگا ہے، یعنی کہ جیکوں گنگا بہرا ہے۔ کن سݨدے؟ سݨدے؟ پڑھا ہویا ہے؟ کتنے پڑھا ہے؟ کون نہیں پڑھا ہویا؟ ممتاز، ویورز کو آپ ایک موٹر سائیکل دکھاویں ویورز کو، وہ موٹر سائیکل کتنا خوبصورت بیک ہے۔ اگر آپ چیک کر سکتے ویورز، کیمرہ ادھر کریں۔ سلو دا تاں نہیں؟ کیمرہ ادھر کرے۔ اچھا، یہ کیمرہ موٹر سائیکل کی طرف۔ ہاں، او اتھوں فالوور ݙیکھ نا موٹر سائیکل۔ لیکن اے موٹر سائیکل اتھوں صحیح نہیں نظر آندا۔ کافی خوبصورت، 2021 دھوم ہے، میکوں شک ہوندا ہے۔ ٻہوں وݙا موٹر سائیکل ہے۔ اور تقریباً 9 تک کی دونوں ٹیمیں باہر۔ اجازت گھنو۔ ہاں، اجازت۔ فالوور، اسے دے نال ہی ݙیو ممتاز شام کوں اجازت۔ نیکسٹ ملسوں اڳلے کلپ دے نال۔ اڄ تہاکوں ݙکھایا سے پنج ٹیماں دے درمیان میچ ہے، جیندے وچ ݙو ٹیماں کھیݙ ڳئین، تریجھی ٹیم شروع ہے۔ فائنل اڄ نہ تھیسی، تقریباً کل فائنل تھیسی۔ تے ہݨ اڄ تہاکوں اے کرکٹ دا منظر، ماحول تہاکوں ݙکھایا سے، تے نال تہاکوں تھوڑی مطلب سیر و تفریح کرائی سے۔ اسے دے نال ہی ممتاز شام کوں ݙیسو اجازت۔ نیو کلپ دے نال، نیو ویڈیو دے نال ملسوں انشاءاللہ تعالیٰ صبح۔ اس وقت تک ممتاز شام کوں ݙیسو اجازت۔ اللہ حافظ۔